appelé jiaozi chez les Chinois, gyoza au Japon ou mandu en Corée, هما هادوك les raviolis asiatiques. تبعوني باش نوريكم comment les réaliser chez vous à la maison. Pour mes jiaozi, c'est vrai que moi je les appelle jiaozi et pas gyoza, donc à la chinoise. Donc la première étape, les غادي نحتاجو هي la préparation ديال la pâte. Donc la pâte ديالنا. Donc غادي تحتاجو un bol, غتاخدو un bol كبير بحال هكا. غاديرو فيه de la farine blanche, donc le force, tout simplement. Et on va rajouter un petit peu d'eau tiède غادا السخونيه. Il n'y a pas de sel dans la pâte à gyoza ou la jiaozi en tout cas, c'est comme ça que j'ai appris en Chine. Voilà. Donc غندير شويه د الماء على حساب الفرص ديالكم ونبقاو نخلطو comme ça. Voilà. Je rajoute un peu d'eau. هذاك الماء il est vraiment غادي السخونيه سخون شويه, d'accord? Voilà. Et là, on va mettre يدينا في la pâte في العجينه باش نعجنوها ونجمعوها. Donc je vais essayer نجمعها مزيان en boule. Donc من بعد ما جمعت العجينه ديالي, donc je prends la boule هنا نحطها sur mon plan de travail ونعجنها ندلكها un petit peu بيدي, pas beaucoup, ماشي بحال العجينه ديال الخبز اللي كنبقاو نخدموها بزاف, مي كنمشيو في هاد لي كم صا بحال هكا حتى تتعجن لينا وكتولي اون بات ليس. دونك من بعد ما دلكنا العجينه ديالنا مزيان شويه غادي نحطوها ونديروها au fond du bol comme ça ونغطيها avec un film alimentaire ونخليوها ترتاح pendant 30 minutes. Alors d'abord غادي ندوزو لا farce. Donc pour la farce غادي تحتاجوا كفته. Donc ها هي الكفته درتها هنايا, الكفته ديال البكري, d'accord. Donc غادي نزيد عليها un petit peu d'oignon chinois ولا de la cébette, غنحطها فيها هنا. La ciboulette. Donc هنايا خديت de la ciboulette مقطعه, غنديرو حتى هي شويه de la ciboulette, شويه بزاف. Après غادي نزيد عليها un peu de champignons. Donc des champignons, الا عندكم des champignons shiitake اللي هما ميبسين ورطبناهم في الماء كنقطعهم صغيورين حسن, ما كاينش درنا انا j'ai mis que des champignons Paris comme ça مقطعين. Et là on va rajouter l'assaisonnement. Donc pour l'assaisonnement غادي ندير bien sûr la sauce soja. On met pas de sel les amis, donc غديروا la sauce soja على حسب الذوق. C'est la sauce soja claire qui remplace le sel ici. Après, on va mettre de l'huile de sésame les asiatiques, bien sûr, les كتكون torréfiée. Donc, rien. Moi, j'aime bien rajouter ce qu'on appelle la oyster sauce ou la sauce ديال les huîtres. Mais vous n'êtes pas obligé, hein, si vous voulez. تقدروا ديروها معاها. C'est très bon aussi. Je mélange. Et là, ce qu'on va faire, c'est qu'on va rajouter le maïzena. علاش المايزينا غتشوفوا غادي نديروا المايزينا وغنديروا الماء. المايزينا كتعطي لا تيكستور ديال اللحم, واحد لا تيكستور ان بو كيكونش داك لو كروكون د لا فياند, كيكون بزاف كيتستعملوا في لي فارس ديال لي غيوزا و لي جاوزا. دونك غنديروا ان بو د مايزينا كوم سا على حسب بيان سور لا كونتيتي ديال الكفته ديالكم. Regardez هنا la quantité. Je vais rajouter de l'eau, شويه د الماء. On humidifie هاد لا فارس, كتكون شويه بحال جاريه un petit peu. Je vais vous montrer. ونخلطو. Et là enfin غادي نزيدو des choux. Donc là il y en a pas mal de choux, ما عنديش bien sûr هادشي كامل. C'est des choux اللي هما محكوكين ولا râpés comme ça. Donc du chou blanc, crumb ولا المكور على حسب كل واحد شنو كيعيط له. Et on mélange. Donc, et là, j'ai oublié de rajouter tout à l'heure du poivre blanc. Donc, غادي نزيد le poivre blanc. Et غندير un petit peu de sauce soja foncée pour la couleur. Un tout petit peu, regardez. طايرة بحال هكا. Et je mélange. De temps en temps, بداو تزيدوا الماء حيت vraiment بغينا واحد la texture اللي ماشي ناشفة باش كتكون un peu dire كتلقى داك لو جو ديالها. Regardez la texture ديالها كي كتكون. ما كتكونش ناشفه كومبليتمون. وتقدروا ديروا فيه لي شينوا كيزيدوا فيه, ونوريكم وحده ان فيت. هذه كناخذها انا كما وريتكم في لي ستوري ديجا في درب عمر. دونك هذه ان فيت
Chinese 5 spices, donc les 5 épices, le mélange des 5 épices. Ou là, vous pouvez dans une autre marque si vous voulez. Sinon, vous pouvez carrément mettre هنايا. Donc voilà, après 20-30 minutes, on va dire. Il y a من الأحسن تخليوها نص ساعة نطلعوا على العجينة ديالنا. غادي نجبدها. Et je vais un petit peu la travailler شوية, encore une fois. Donc un tout petit peu. Voilà. ندلكها شوية. Et après, نخليها عاوتاني pendant 10 minutes. Donc من بعد ما ارتاحت العجينة ديالنا غادي ناخذها, d'accord. Et là, je vais la faire à la chinoise. كيف تعلمت نصاوبهم. Mais je vais vous montrer, ça c'est un petit peu, ça prend plus de temps, d'accord. Donc كناخذوها كنتقبوها من الوسط comme ça, comme un donut. وكنبقاو on fait comme ça حتى تيكون عندنا كترقق un petit peu شويه. Voilà. Après, je vais la couper comme ça et je vais la mettre بهذه الطريقه. Je vais la couper en deux. Écoutez, là, je vous montre vraiment la manière qu'ils sont en Chine. Peut-être je pense qu'en Corée et au Japon, c'est pareil. Mais vous n'êtes pas obligé de faire بهذه الطريقه. Vous pouvez tout simplement تاخذوا العجينه ديالكم, ديروا شويه ديال الطحين et qu'on l'étale بمدلك كبير comme ça normalement. بعد كنجيو كنقطعوها. كنقطعها كما كنقطعوا بحال ملي كنصوبوا لي شوسون, d'accord. Ça prend moins de temps. Là, je veux vraiment vous montrer la manière typique باش كيتصوبوا هاد لي جاوزا ولا لي gyoza. Donc je vais vous montrer ça, mais vous n'êtes pas obligé de ديروا de la même manière parce que هذه كتاخذ شويه plus de temps. Donc من بعد ما كتولي عندنا العجينه ديالنا على هذا الشكل, اش كنديروا كنجيو كنقطعوها en petits morceaux بحال هكا. حاولوا لي مورسو يكونوا قد باش يجيوكم دوك لي cercles بحال. Donc كناخذوا une boule اللي قطعنا comme ça. Je vais نضربها بيدي comme ça, je vais l'écraser comme ça. Et là, ce que je vais faire, هاد الطريقه اللي غنوريكم سي الطريقه تيبيك كيفاش كيخدموها. Mais vraiment, كتاخذ الوقت بزاف. Moi, je fais pas toujours ça. C'est vraiment juste pour vous montrer la manière باش كتصوب. Mais après, غنوريكم الطريقه السهله باش كنصوبوها. Donc, d'abord, je fais ça dans un sens. Et comme ça. وهذا سي مدلك سبيسيال ديال هاد لي رافيولي شينوا, حيت كيخدموهم هما بواحد الطريقه من بعد ما كيطلقوا لاباط بحال هكا, داكوغ. كيس كيفون داكشي علاش كيخصنا مدلك صغير. كنشدوا لاباط من الوسط بحال هكا وكنبقاو غوغاردي سور لي كوتي اي اون تورن. كندلكو غير لي كوتي, صبعنا كيبقى ديما في الوسط وهاد الجناب هما اللي كنجروهم وحنا كندوروا لاباط. علاش كيديروها هما بهذه الطريقه؟ Parce qu'en fait, ce qu'ils disent, c'est qu'ils veulent toujours avoir les côtés رقاقين على الوسط. الوسط ما كيتقاش, les côtés كيكونوا رقاقين حيت الوسط كيدار فيه لافاس و les côtés هما اللي كنجمعوهم. Donc c'est pour ça qu'ils le font de cette manière, mais ça prend énormément de temps. Sinon, la manière اللي قلت لكم la plus facile كيما حنا كنصاوبوا لي شوسون ولا كاع العجينات, غتشدوا العجينه ديالكم غتدلكوها كامله وغتاخذوا قطاعه, دوك القطاعات اللي عندنا كوم سا تقطعوها ديريكتومون ولا بيان سور افيك زلافه ولا كاس كوم سا وتقطعوها. سي فري كو ملي كنديروا هذه الطريقه ما كيجيوش كيما هما كيديروا داك الجناب رقاقين والداخل غليظ. مي فريمون جي ديجا ايسيي سا, سي با غراف, سا فونكسيون تري تري بيان. Ne vous prenez pas la tête. Donc دابا غادي نوريكم كيفاش غنعمروا هذوك لي جاوزه ولا لي غيوزا ديالنا. ريغاردي ديجا الوريقات ديالكم العجينه راه كديروا الطحين بيناتهم باش ما يتلصقوش ليكم, داكوغ. دونك كناخذوا لاباط ديالنا كنديروا ان تو بتي بو دو سور لي كوتي بالجنيبات هكا, كندوروا عليه الماء, كنديروا لا فارس ديالنا في الوسط. ما كنديروش لا فارس قليله وما كنديروهاش كثيره نون بلو, داكوغ. فوالا القياس بحال هكا. اي لا كنمشي من هنا غنجمع من هاد لو بوف اللي في الوسط الفوقاني بحال هكا, فوايي. غنحطها باش نوريكم. اي لا سكو جو فير سي كو كاع الجناب غادي نجيبهم لداك الوسط, من الجنب الوسط وحنا غاديين من الجنب الوسط من الجنب الوسط. كنبقى نخدم غير بلا بارتي الفوقانيه, التحتانيه ما كنقيسهاش. وزاوي اصبعي باقي الوسط فين كنا في الاول حتى الاخرانيه. اش في سا et je refais la même chose de l'autre côté من الجنب الوسط بحال هكا.
لا حتى الاخرى اي كندير جيسي ندورها هكا باش كومسا كيكون عندنا داك لو بتي تروك. وهذه ما عمرتهاش بزاف مي سي با غاف. الوغ دابا غادي ندوزو لا كويسون ديال لي جاوزو ولا لي غيوزا. شحال من واحد كيقول لك مبخرين اون فيت راه ماشي هما هادو لي غيوزا راه ما كيتفوروش. يونا اللي كيديروهم سي بوسيبل سي بون اوسي مي لا مانيير باش كيطيبوا سي سوا كيكونوا مسلوقين في الماء دونك ديرهم في الماء ومن بعد ملي كيطلعوا الفوق يفلوت كنزولوهم ولا كنديرهم بهاد لا مانيير اللي هي لا بلوز اوتيليزي اي انا اللي كتعجبني بزاف اللي كيكون داك التحت ديالهم غريي ومن الفوق كيكونوا بحال مبخرين. دونك غنوريكم كيفاش نوجدوهم. دونك كنديروا المقله un petit peu d'huile végétale pas beaucoup hein juste un tout petit peu un petit filet غير باش يكون عندنا un petit peu de gras لتحت داكوغ. اي لا ملي كتسخن لينا كنحطوا نو بتيت غافيول هكا جالسين كنحطوهم كمسا في الوسط. ريغاردي معايا هنايا منين كنهزوهم بحال هكا كنشوفهم ملي كيبانوا لنا هكا تحمروا. سي تو سكون فا فير. ريغاردي سي تري امبورطون سي اون اكسيون رابيد اون فا دير. كنزيد الماء راه الوقت سخون كنزيد الماء اي جو فيرم رابيدمون باش ان فيت كيطيبوا بهذا الدخان هاد لا فابور اي كنقص العافيه ناقصه مهيله ونخليهم حتى تيطيبوا. دونك ان فيت شنو كنديروا داك الماء اللي كنديرو كوم فوز افي فيو كيطلع لينا داك البخار ولا لا فابور كنسدوه اوتوماتيكمون قبل من ديك لا فابور ما تمشي وكنقصوا العافيه وكنخليوه حتى تينشف كومبليتوم من الماء باش كي ان فيت كيطيبوا بلا فابور اي با مسلوقين. فوالا ابري واحد 6 7 مينوت وحتى تنشوفوا الماء نشف كومبليتوم كنحلوا عليهم وكنحطوهم. Alors, mes gyoza ou la jiaozi à la chinoise hahoma, bon, je les ai servis comme ça avec une petite sauce. En fait, la sauce, c'est facile. De l'ail écrasé, si vous aimez l'ail. Vous rajoutez un petit peu de sauce soja clair, un petit peu de zit zinjlen, ou chouïa, le vinaigre chinois, ou un tout petit peu de vinaigre blanc, et ça vous sert d'accompagnement les gyoza dialcom. Donc, je vous dis bon appétit, et comme diraient mes amis chinois, maman che.